faa'iidooyinka inuu ugu jira barashada dikriga iyo ducooyinka lagu soo ururiyay kitaabka mugaweyn ee loo yaqaan Xisnul Muslim waxaa ka mid ah kitaabkan waa kitaab aad iyo aad u qiimo badan nolosha qofka muslimka ah marka uu hurdada ka soo tooso ilaa uu hurdada ku noqonayo 24 saac noloshiisa xaalad kasta oo uu ku sugan yahay dhanbaalkii iyo fariintu Ilaahay u diran lahaa ama Ilaahay wuxuu ku amaan lahaa ama dhikriga Ilaahay wuxuu u isticmaali lahaa marka ay xaaladi ku timaado sida uu Ilaahay ula tashanayo iyo ducada istikhaarada iyo Ilaahay tashigiisa xaalada nolosha qofka bini'aadmiga oo hoor dhan xuseysa badankoodi ayaa ku yaa 10keena sadaxaad wuxuu ka bilaabmi doona marka ruuxu ka tooso hurdada ama cibaadaha u tooso salaatul layla ama shaqadiisi adduunyada waa u tooso ee Ilaahay nafti mar labaad ku soo celiyo ee uu ishubiyo inuu nool yahay ayaa dabadeedna ducooyinkan uu akhrisanaya ducooyinkana waxaa la yiraahdaa adkaarul istiqaadi minan nawm adkaarta la akhristo marka laga soo baraarugo minan nawmi hurdada al istiqaad wa baraaruga iyo marka hurdada laga tooso ayaa istiqaad la yiraa adkaarta la akhristo marka hurdada laga soo tooso waxaad ku bilaabaysaa markaad hurdada ka soo toosto ee aad ruuxdaada iyo jasadkaaga iyo noloshaada miftaax uga dhigaysaa oo aad ku afurinaysaa naftaada ducooyinkan soo socda ee nabigu akhrisan jiray calayhi salaatu wasalaam waxaad odhanaysaa alxamdulilaahi aladii axyaana bacdamaa amaatana wa ilayhi nushuur alxamdulilaahi aladii axyaana bacdamaa amaatana wa ilayhi nushuur mahad alla iskale dhammaanteed alladii allihi أحيانا نوليي بعدما أماتنا انتي او ندلي دبدد اوغو او هرددو ونوع كمدا غيردا لكن فضد موتة الصغرى ايا اللي رهضا غيردا فضد ايا اللي رهضا اما سهلا اي غيردا وين او ان تلصون نقونين مركا آت سيحتو حبناها قيبا بضن با نولش يعني چوچين اي حركاتك مرلبات با الهي حد ندب كوسون نولين ايا nolosha aad bilowday inaad ilaahay ugu mahadnaqdo ayaa laga raba alladii allihi ahyaanana nooleeyay bacdama amaatana intii uu na dilay bimacna uu na seexiyey wa ilayhi ilaahay xaggiisa unba annushuuru isa soo celinta dambana ilaahay xaggiisa ayay ahaanaysaa oo laga wado maalinka qiyaamaha iyo dadka bini aadmiga marka dib loo soo nooleynayana awoodda isa soo celinta ilaahay keliya ayay u sugnaatay ducada labaad ee akhrisanaysaa markaad hurdada ka soo toosto waatan waxaad oranaysaa laa ilaaha illa allah wahda laa shariika lah lahul mulku wa lahul hamd wa huwa ala kulli shay'in qadir subhanallah walhamdulillah wa laa ilaaha illa allah wallahu akbar wa laa hawla wa laa quwwata illa billahil aliyyil azim rabbi ighfir li ducadaas aad akhrisanaysaa ducadaas ayaad akhrisanaysaa markaad hurdada ka soo toosto macnaheeduna yahay laa ilaaha ilaa xaq lagu caabudaahu ma jiro ila allaahu ilaahay mooyaane waxdahu kelidii laa shariika cid ilaahnimo kula wadaagtaa ma jirto lahu isaga lahul mulku lahaansha dhammaantii ilaahay buu u nisbooba lahaanshaha ilaahay keliya iskale walahu lxamdu mahad dhammaanteedna ilaahay bay u sugnaatay wa huwa ilaahay calaa kulli shay'in qadiir shay kastaba ilaahay kii awood u la weeyaan subxaanallah ilaahay baa ceeb oo dhan ka hufan walxamdulillaah mahad dhammaanteedna ilaahay baa iska leh walaa ilaaha ila allah ilaah xaq lagu caabudaa ma jiro ilaahay mooyaane wallaahu akbar ilaahay baa weyn walaa xawla xeeladi ma sugnaanin walaa quwata awoodina nooma sugnaanin ilaa billaahi alcaliyi alcaiim ilaahay allaha sarreeya ee weyn ilaahaasaa noo sugnaaday annagu awood iyo xeelad noo gaarihi ma jirto rabbi ikfir lii ilaahayow isaamaxo ii dembi dhaaf waa ducada labaad ducada saddexaad markaad hurdada ka soo toosto waxaad odhanaysaa alxamdulillaah mahad alla iskale alladii allihi caafaanii i cafiyey fii jasadi allaha jidhkayga ii badbaadiyey ayaa mahadle alxamdulilaahi aladii caafaanii fii jasadi wa radda calaya ruuxii
وأذن لي بذكره وأذن لي بذكره أنت أصاد أرانيسا الحمد مهد لله الله يصبنات دمانت الذي عليه عافاني في جسدي إلها شركي إلى لي إي بدبادي ورد علي الروح روح دينا روح دينا الله إيسو علي وأذن لي إلها إي أغلاضي بذكره إن أنحصه إن بضن أو أدوم إلى هيئة أو أن ربي حسوسا بابضن نعمة إن هذا إلهي أو كوافتشيو إن هذا إلهي حسده ونعمة من الله تبارك وتعالى إلهي بانا بحية إنت أمرك هذا أقرده وهذا أقرد سنيسا آياتها أقدم بي سورة آل عمران أو كب الله بنت إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد فاستجاب لهم ربهم أني لا أضيع عمل عامل منكم من ذكر أو أنثى بعضكم من بعض فالذين هاجروا وأخرجوا من ديارهم وأوذوا في سبيلي وقاتلوا وقتلوا لأكفرن عنهم سيئاتهم ولأدخلنهم جنات تجري من تحتها الأنهار ثوابا من عند الله والله عنده حسن الثواب لا يغرنك تقلب الذين كفروا في البلاد متاع قليل ثم مأواهم جهنم وبئس المهاد لكن الذين اتقوا ربهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها نزلا من عند الله وما عند الله خير للأبرار وإن من أهل الكتاب لمن يؤمن بالله وما أنزل إليكم وما أنزل إليهم خاشعين لله لا يشترون بآيات الله ثمنا قليلا أولئك لهم أجرهم عند ربهم إن الله سريع الحساب يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون انت سوء آيضون وإلهي أوديس إيا سنعديس إيا بريد إلهي إيا مغنقلكيس إيا سيدة إلهي أبد بادي صحابة الرسول كين إيا إلهي تبارك وتعالى سيدة ووعد كيسي إبالانتو أقاضي دادك أهل كتاب كأها إيا إلهي درداران كوكو ختم يا آيات دو أه إلا صبره نولوش الدنيا دا إلا قو صبره أو دعوة دي دين تأيو إسلام لماذا إيا عبادة دا لقو صبره ما دام عدو أيلي دهي آياتها القرآن كهي إنتا سو مسلو أي ككو بيهين قال الله تبارك وتعالى إلهي وحيري إن في خلق السماوات سموين كلا أبورتو دا والأرض نلقن سيد الله أبوري واختلاف الليل والنهار هبين كان إيا مالين تيستبو ريغي لآيات وحاكسوغن عبروين إيا آياته لأولي الألباب دادك عقلي غالي أغسوغن أولو الألباب كوا كوي الذين كوي بان وچيدنا يذكرون الله كوا إلهي حسيا قياما إيقو تاغن وقعودا إيقو فرديا إيو وعلى جنوبهم إيقو دين عدلك كوا هيبا ويتفكرون كوا مسكحدو دكو مشقولية كفكرية في خلق السماوات والأرض سيدا أي أؤوميهين سموين كيدولك أي آد وغفكران مركي آد ياد وغفكران وعلمي وغصوبحو قوانك يقب قبها إيقاران وحو النغضة يقولون وحيوراني ربنا ربك يوم ما خلقت هذا أرمهن سيدا تن أدابان أدسا إله يومات أبور باطلا إله يوم عيار عيار أماد أبورن قصدي يا وجهدا كدن بيسه سبحانك إلهي وإناد عيارته وما لا يعني آت سمي سواد كن سهنتاي فقنا عذاب النار إلهي وإناد أود آد وحكو عذاب تلي هذا هي وحقيقة صوب حذي أبورك سموينك يا أبورك نلك
سيدنا دو أبورتنا سي عيار عيار أهو معنى الدرانة إنا نيأهين فهمي ربنا ربك يو فقنا نقبد بادي عذاب النار نار تعذاب كيدا إلهي ونقبد بادي ربنا ربك يو إنك آدقو من أحدك تدخل النار إلهي وننك نار تقلين فقد أخزيته حقيقة والله با كائنات هو كسي وما للظالمين مهل الدونان ظالمين تو من أنصار وحوهيليا ربنا ربك يو إننا أنقو سمعنا وحن مقلي مناديا رسول دواقيا ينادي أو كل دواقيا للإيمان إن لغو الرمي أو إيمان ليشو رسول دتك وغو يريان مقلي أو نقو أرانيا أن آمنوا الرمي بربكم ربكين الرمي نواقا يا يرمض أسنا فآمنا وانو دقا نقلا نوانو كرمين ربنا ربك يو فاغفر لنا ذنوبنا الله يو قفك آنو قلي نقا سامح وكفر عنا سيئاتنا نقا قاري أو هبنا توسن مالك قيامها وحي قلداد نقا دعي وتوفنا مع الأبرار الله يو نوفسو معودا نيال كو أبرار تأبار ريالك آتي عشها يكو دقا نقلا دي أمر كاقا قاتي إلهو كو معودا نيال ربنا ربك يو وآتنا النصي ما وعدتنا وحي آنو قبلن قادي على رسولك على لسان رسولك أنبيادا دا عرب كود وحي نقصو قادي اي أها هدانو كعابدنو إن أندنا عذابين ولا تخزنا يوم القيامة إلهو هنهو جنن مال انت قيامها إنك آدقو ربك يو لا تخلف الميعاد إله يوم ميعادك يبلن كما بحدد انت أمركي كود عيستين فاستجاب لهم ربي واك أقبلي ربهم ربي قد وحونا إلهي وقود جوابي أني آنقو هدان ربي قينا أهي دادك سيدا أود عيساني عالم كي ينولوش يعني كوة ريكسن حالة دي إذا كلا صعودة أو فهمي كوة سيدا سا إغاد نحر كي أود دي إذا صنع دي إذا كان نحفي رسادي كوة عين كاسه سيدا هدانا أتوك تمي أني آنقو بانكو إلي لا أضيع حباب مايو عمل عامل نين شقيستي شقديس او منكم ايدنكا كاميدا انتينا سيدا او هدليسا اي الهينا الرميسي عملكينا مهبابين دونو من ذكرين هدو يهي دد اللبوت او انثى اما هدو دد قود بيهي بعضكم من بعض الهي اكتي سوا اسمنتين وبعضكم بركين من بعض بركة كالي ايو كسو ديقمي او رقنا دمركا دمركنا الرقصاصا اسود يعني اترانتان فالذين هاجروا كوي هجرود صحابة أها وأخرجوا إلى ساري من ديارهم قريه أي دقنايين اللغة ساري حوك لغة ساري وأوذوا إلى دبي في سبيلي أنيق آوضين اللو دبي وقتلوا للاي وقاتلوا أو دغالمي وقتلوا إلى اللاي لو كفرن بلا وحانو قاضي با الهيدي ان ان كسامحي دونو عنهم حقود سيئاتهم وحي قلد قالين ما بتصي دونا قيامها ولا ادخلنهم وحان قالين دونا با الهيدي جنات تجري من تحتها الانهار جنوين اي قلقلي سوهوست ايدو بيال صوابا ابا المرين من عند الله حق الهي كاها تيبيان والله اله عنده اكتيس حسن المثواب أبال في عمبا إلهي أكتيس اللوغو يمادا عدي وناك شقيستا لا يغرنك ييكوه ساسنين وكدقين تقلب الذين كفروا في البلاد بلاد أي إسوغة قوشيان أي إسوغة قد قدوميان قالدو أي سفرد قليان إيقو كرا حيسان يود الحيسي وحبتاسي ييكوه دين أو نلوش الدنيا دا ييكو قرحين متاع قليل إنكستو نلوشو أي ديراتو أي معاناتو الدنيا ده هدنا والراحة قابن ثم دبادينا مأواهم جهنمو هلكي كوهو ينايا نوا جهنم وبئس المهاد قوغل لغو سيحدنا جهنم أي أباس لهاتي أو نعمة هدي لوغد دبي ما دو عذاب كدن بيو نعمو لأيدي ديشم أهن لكن هسيشي الذين اتقوا ربهم كوة إلهو ذا كعب صدي لهم وحيليهن جنات جنوين تجري أي قلقوليسو من تحتها هوستي ذا الأنهار وبيال خالدين فيها ولبا ويكوار دونان نزولا ومرتقاد إيا مرتسوريو من عند الله إلهي حقي سوق سقناتي وما عند الله وحي إلهي أكتي سيالو جنوين أبا خير وعن للأبرار ذاتك باريالك نلوشن الدنيا ذا الراحة ذا نلوش آخر وحي إلهي أو دياري أبا أو قيمة بدن
وإن من أهل الكتاب ددك إذن كهري أهل الكتاب كوحا كجرة لمن قار يؤمن بالله إلهي الرمينية وما أنزل إليكم إيا كتاب كان إذن كلا إذن سودتي يبا الرمينية وما أنزل إليهم كتاب كي إيجا لو سودتيين الرميصا خاشعين لله إلهينا أخو شعصا لا يشترون قضا مايان بآيات الله آياتها إلهي ثمنا قليلا أدون يركب بدلا مايان لهم أجرهم أبالكوذي ليهن عند ربهم إلهي أكتي إن الله إلهي سريع الحساب حساب تقيامة آد بؤددتشي يا أو إلهي حسابتي سوي دك دك بدانتهاي يا أيها الذين آمنوا دردارا كألا يا أيها الذين آمنوا كوى إله يا الرسول برمي يا اصبروا صبرا وصابروا كل ترتم الصبر كعدوين ورابطوا دين تأيي إسلام لماذا يحدود ديدنا هيغا وأهادا واتقوا الله إلهينا كعبصدا لعلكم تفلحون هدا صدا يشان واليبان دونتان انتاسي وحي أهيد مركا آت سو توستو أما سلاة الليل هدا دوك عدو أما شقا دادي با آت توستو واغا بريغيسا وحاد كف باللابيسا مالنتا عصب نلوشي دا دعاوين كاسات كوب الله بيسا دعاء اللبس الثوب هادبا مركا توستي محاحيقا إناد مرحيلاتو مركا مرادا حيرانيسو محال أورانيا وحال أورانيا الحمد لله الذي كساني هذا ورزقنيه من غير حول مني ولا قوة الحمد مهد لله مهد دمانتي الله يؤسقناتي الذي عليه كساني إهوبيي هذا الصوب مرض تنأ إله إسيي إهوبيي أيان مهد أعلنية ورزقنيه إله إيقو أرزاغي ومرضا إسيي من غير حول أنيقون حيالات كل صوبح مني حقيقة كأهاتي ولا قوة إيه ولا قوة إيه وح أوده أنيقا إيقو حران كما إيمان وإلهي وفجنتيس وحدريميس عالم كأين كن اللهي نسبدا اينو كنahay aad bay u yartay bin aadmi marka la eego intee in yani xayawaana baa dunida ay nagu la nool adduunka waxa ay nagu la nool ay xayawaanaad ah wax inaga xoog badan iyo wax inaga xoog yar intuba wax mar yahay xidha kuma jiraan wax is astura kuma jiraan wax bustayaal dhaxanta ka huwada kuma jiraan aw yani nicmada dharka bin aadmiga kaliya ilaahay uu gaar u siiyay makhluuqaadkeena kale aynu aragno adduunyada ay nagu la nool wax mar xidha ma jiraan كليا بنا آدمي إلى هيسي نعمة تامر كأنه قفك مسلم كيه دريمه نعمة أقارة ومخلوقات كي كلا إلى هي وقصة عينا يتهي ما حد نقبع على جربة مركا درك حيرنا السنة إن أتصدى كدة عيسو أيا محنكر على جربة دعاء ولبس الثوب الجديد مرع عصبة سوي يبستي مرضى عصبة الضبا هاي سكحيرن نون سي إلى هي كوج بركة يوم مرضاس دعانا لغو حدا مركاد مرع صبح رانيسو دعانا لأقريا وحاد رانيسا اللهم لك الحمد أنت كسوتنيه أسألك من خيره وخير ما صنع له وأعوذ بك من شره وشر ما صنع له مرضى عصب مركاد حرانيسو أما شربات آدي بسطوت حرانيسو أما كبع عصب آد حرانيسو دعانا لغو حدا وحاضرنا يسأل اللهم الله يو لك الحمد أضيم هذه كوس جناتي أنت أديك كسوتنيه مرضا أديك إيهوبي أو إيجلي أديك إسيي أو إيجلي أسألك وحن كبري يا ربي يو من خيره شيئا عصبا حرنا يو خير ككوس جن وخير ما صنع له خير كي لوج لاسمي أيان له كويدي سنية وأعوذ بك وحن كام جنجل يا ربي يو من شره شركيس شيئا عن حرنا يو وشر ما صنع له شرك الله سمي أيان كام جنجل يا وشيء ولبشر يا خير بو هو يهاي إله يوم مرضا شرك يدان كام جنجل يا أم حيا إن أنكوا عاصي أما أنس كتوس أنكوا سمي أما تفاخر يفان أم بين آدم قولا إما دو حصلني وشرك مريوه إليه نوح الله حرنا يا أو بين آدم قارما مرك إلهي نعمة يكوك وكوك كبرة وشر وي تاسامرك الله قد عيسنا يا بشارو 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 هذه سفر لو قل شري برشة القرآن كا حتى واحد كوب برانيسا قرآن كا يو علوم تشريع هذا هذه كو أجو قريكا يو كوب تعد شقو
دوكسيغا أولاينكا اي براشادو قرآنكا كريمكا يشاريع على إسلامكا دروستا او سيدا تحانها او ديو وحاكمدا براشادو قرآنكا كريمكا ايو هيقادا علوم تشاريع على إسلامكا تربيدا أولادا ايو لقاد عربيغا هذا با اسخوريست واي سعوطا هلا نهروغاك وحي فافاهينا كلاحري نبراد شاشادا كاقموطا هموغاني دوكسيغا أولاينكا براشادو قرآنكا كريمكا ايو علوم تشاريع على اي دارو الهجرة.